Bismillah ar-Rahman ar-Rahim. Écrire sans radical ou bien sans racine au dénominateur. يعني كيفاش يمكن لنا نحذفوا la racine من dénominateur. Donc ناخذوا هذا l'exercice. Écrire, première question, écrire sans racine au dénominateur les nombres suivants A, B, C. Deuxième question, montrer que le nombre suivant est un entier, mais qu'on entier, يعني soit relatif, soit naturel. Bon, passons à A. A égale 2 sur racine carrée de 6. دونك مادام الهدف ديالنا اننا نحذفوا لو راديكال يعني هذا لو سامبول ديال لا راسين كاري من الدينوميناتور، يعني غادي نحاولوا اول حاجه نديرو نستحضروا لي ريغل اللي متعلقين بلي راسين كاري. فوالا هادو هما لي ريغل، كاين 4 ريغل اون جينيرال اللي كيمكن نستعملوا، ولكن الا لاحظنا مزيان اللي ممكن نستعملوهم هما لا بروميير اي لا دوزيام، حيت هما اللي كيتكلموا على كيعطيونا دي زيكريتور ما فيهمش لو راديكال. فوالا مثلا هادي وهادي، فوالا اذا غادي نحاولوا نديروهم، ولكن باش نطبقوهم خصنا نظهروا لو كاري. دونك اون في اباريتر لو كاري، ولكن هنا ما يمكنش نديروا لو كاري باسكو 6 ني با زان كاري بارفي. دونك خصنا نفكروا بطريقه واحده اخرى. دونك الا زدنا لاحظنا في ليكريتور اللي عندنا كنلاحظوا باللي عندنا اون فراكسيون، عندنا واحد لو تريت فراكسيون، وبهذه الملاحظه يعني كان خصنا نمشيو نستحضروا لي ريغل اللي شفناهم في لي فراكسيون، ومن بينهم كاين هاد لا ريغل هذه اللي هي lorsque on multiplie le numérateur et le dénominateur par un même nombre, on obtient une fraction égale à la première fraction. يعني كنحصلوا على الكتابه واحد الكتابه اخرى كتساوي داك الفراكسيون اللي عندنا في الاول. دونك اون فا ابليكي سيت ريغل دون نوتر اكزرسيس في هاد ليكريتور اللي عندنا. دونك اون فا ابليكي بار ميم نومبر، ولكن شنو هو هاد لو نومبر هذا؟ لا ريغل ما كتوضح لنا شنو هو هاد لو، يعني كتقول لنا يمكن لك تستعمل اي نومبر بغيت. دونك مادام حنا الهدف ديالنا هو لو كاري، يعني نظهروا لو كاري، والهدف ديالنا اننا نحذفوا لو راديكال، دونك اون فا ملتيبليي par le même nombre اللي عندنا هنا باش نحصلوا على لو كاري. دونك on va multiplier par racine carrée de 6. d'abord on va simplifier، يعني اللي كيهمنا حنا غادي نركزوا على الدينوميناتور. voilà on obtient 2 racine de 6 sur racine carrée de 6 le tout au carré, et la racine de 6 le tout au carré égale à 6. 2 racine donc 2 racine carrée de 6 sur 6. كنكونوا جاوبنا على الكيستيون ديالنا، وممكن نكملوا السامبليفيكاسيون. الا لاحظنا هنا عندنا واحد السامبليفيكاسيون، الا بغينا نكملوا السامبليفيكاسيون هي مزيان نديروا هذه الملاحظه هذه. دونك عندنا 2 c'est un facteur commun entre le 2 et le 6 parce que 6 s'écrit sous forme de 2 multiplié par 3. Voilà, et on va simplifier par 2 et on obtient la racine de 6 sur 3. Passons maintenant à B. B égale à 5 sur 2 racine carrée de 7. Donc ici, la même chose, on a la racine carrée de 6 au dénominateur. Donc on va multiplier par le même nombre, la racine carrée de 6, de 7, pardon. Voilà, on va multiplier dans la racine, par racine carrée de 7. Ici, on a 2 racines de 7, c'est-à-dire 2 multiplié par racine carrée de 7 multiplié par racine carrée de 7. Donc on peut calculer racine de 7 multiplié par racine carrée de 7 et on obtient cette écriture de multiplié par racine de 7 le tout au carré, parce qu'on a la multiplication هنا يعني يمكن لنا نعزلوا هاد لي دو فاكتور entre eux. الفوق ما كنقدرش نتكلم عليه لان كنخليوه حتى النهايه، ما كيهمناش، حنا اللي كيهمنا هو اللي لتحت يعني في لو با يعني في الدينوميناتور. فوالا et après on va éliminer le radical et le carré, on obtient 2 multiplié par 7, c'est-à-dire 5 racines de 7 sur 14. voilà et كنكونوا جاوبنا على الكيستيون ديالنا. نمشيو الان للسي. Donc, c'est égal à 5 sur racine carrée de 7 plus 2. Donc, la même chose, on a la racine carrée de 7 dans le dénominateur. Donc, on va faire بنفس الطريقة. يعني est-ce qu'on va multiplier par racine carrée de 7. Donc, غادي نمشيو نجربوا واش غادي تحذف لنا la racine carrée ولا لا. voilà غادي ناخذوا يعني نديروا واحد تجربه الا بغينا نقولوا. دونك غادي ناخذوا هو la racine carrée de 7 plus 2. on va le multiplier par racine carrée de 7. لاحظوا هنا درت لي بارونتيز باسكو الدينوميناتور ديالنا مكون من هاد ليكسبرسيون، من التعبير، فهو مركب من لا سوم وفيه لي نومبر. دونك ضروري خصنا نديرو اونتر بارونتيز، لان
لا ريغل كتقول لنا اون ملتيبلي لو دينوميناتور، ماشي يعني ما درناش لي بارونتيز كتولي بحال غير دو هي اللي مضروبه في لا راسين كاري دو 7. دونك ضروري خصنا نديرو لي بارونتيز. دونك كيفاش غنتصرفوا هنا من بعد ما ضربنا في لا راسين كاري دو 7؟ سيتادير اون فا ديفلوبي donc la racine carrée de 7, l'écriture qui la racine carrée de 7 fois la racine carrée de 7 et la racine carrée de 7 fois 2. كنحصلوا على هذه l'écriture. Voilà, racine carrée de 7 le tout au carré. كاين اللي يقول لك نديروا غير la multiplication par la racine carrée de 7. دونك هنا كتفقد ليغاليتي، ضروري خصك دير هذا الشونجمون، هذا خصك نديروا الديفلوبمون ضروري. دونك كنحصلوا على 2 racine de 7 au carré. Racine de 7 fois 2 c'est 2 fois racine de 7. هنا غادي تحذف لينا لو كاري، ولكن غادي يبقى لينا هنا. دونك هاد لا ميثود اللي شفناها من قبل ما غاديش تصلح لينا هنا باسكو كيبقى لينا لو راديكال في الدينوميناتور. دونك خصنا نفكروا بشي طريقه واحده اخرى. شنو السبب اللي خلانا هاد لا ميثود ما تنفعناش؟ ربما حيت عندنا لا سوم من قبل ما كيكونش عندنا لا سوم، ولا كيكون عندنا لا ملتيبليكاسيون في بي اللي شفنا من قبل. فوالا خصنا نذكروا الان شي قاعده واحده اخرى، لان الهدف ديالنا هو نظهروا لو كاري. دونك شنو هي؟ عندنا واحد القواعد اخرين كيتكلموا على لو كاري اللي هما لي زيدونتيتي روماركابل، سيرتو هاد لا تخوازيام ايدونتيتي روماركابل اللي كنستعملوا. فوالا فيهم لو كاري. دونك غادي نمشيو نتصرفوا. دونك غادي نعتبروا راسين دو 7 بلس 2 هي ا بلس بي. دونك شنو فاش غادي دائما كنديروا نفس القاعده ديال اون فا ملتيبليي باغ ميم نومبر، ولكن شنو هو هذا لو نومبر اللي غادي تضرب فيه في الحاله هذه؟ دونك غادي نحاولوا نحصلوا على ليدونتيتي روماركابل، سيتادير اون فا ملتيبليي باغ راسين كاري دو 7 موان 2 بويسك عندنا هنا بلس 2. دونك اون فا multiplié par racine de 7 moins 2. يعني غادي نستعملوا لا سوستراكسيون من بعد ما كان عندنا لاديسيون هنايا. فوالا باش نحصلوا على هاد ليدونتيتي. دونك هذه هي لا ميثود اللي ممكن نديرو. كما قلت الفوق ما كيهمناش، حنا غادي نركزوا على تحت. دونك عندنا هنايا ايدونتيتي روماركابل غادي تكون عندنا. دونك ا هي لا راسين كاري دو 7 و بي ديالنا هي 2. كاين اللي غادي يقول لك هنا هذه واحد ليغور كيوقع، كيقول لك ما عندوش لا راسين. دونك حنا في الرياضيات ملي كتقول ان نومبر، دونك راه يقدر يكون فيه لا راسين كاري، يقدر يكون فيه فراكسيون، يقدر تكون فيه لا فيرغول، سي لا ميم. دونك خصنا دونك كنحصلوا على راسين كاري دو 7 لو تو او كاري موان 2 او كاري. دونك فوالا اي اون اوبتيان واحد دينوميناتور اللي ما فيهش لو راديكال. راسين دو 7 au carré هي لو 7 moins 4. Voilà, on va simplifier. 7 moins 4 c'est 3 et on obtient une écriture sans radical au dénominateur. هنا كيمكن لينا نكملوا اللي بغا باغ اكزومبل اللي بغا يحذف هاد لي بارونتيز par développement وكنحصلوا على هاد l'écriture. Voilà. Passons maintenant à deuxième question. ولكن قبل باردون كاين واحد مصطلح هنا. هاد لو نومبر فاش ضربنا فيه لا سوستراكسيون سي اون ديفيرونس من بعد ما كان عندنا سوم. يعني العكس، الا كان عندنا هنايا ديفيرونس غادي نضربو في لا سوم. وهاد لو نومبر اللي كيتضرب فيه باش نحصلوا على ليدونتيتي روماركابل كيتسمى لو كونجوغي دو راسين دو 7 بلس 2. دونك هاد لو نومبر هذا كامل هاد ليكريتور اللي هي سو فورم دون ديفيرونس، يعني عندنا لا سوستراكسيون كتسمى لو كونجوغي ديال هاد ليكريتور اللي فيها لا سوم. والعكس ايضا هذا كيتسمى لو كونجوغي ديال هذا. لو كونجوغي دو ا بلس بي اون جينيرال سي ا موان بي. دونك هذا غير مصطلح. لو كونجوغي هو باللغه العربيه المرافق. Bon, نمشيو للدوزيام كيستيون d'abord. Donc, pour la deuxième question, on va écrire ou bien on va montrer que ce nombre est ou bien cette écriture c'est un nombre entier. يعني غادي نحاولوا نشتغلوا في هذه l'écriture هذه، نديروا دي ريغل ونديروا دي شونجمون، ولكن في الاخير خصنا نحصلوا على واحد لو نومبر entier، يعني عدد صحيح، يعني ما فيش لا فيرغول، ما فيش لي فراكسيون اكسيتيرا، ما فيش لو راديكال كوم 5 كوم 6 موان 2 موان 3 اكسيتيرا. دونك ملي كنشوفوا في هذه ليكريتور كنلاحظوا اولا هي سو فورم دو تيرم. عندنا دو تيرم، بروميير تيرم اي لو دوزيام تيرم، باسكو عندنا هنايا لا سوستراكسيون. دونك عندنا لي تيرم، لي بارتي ديالنا هما سو سون دي تيرم. دونك نقدروا نتعاملوا مع هاد ليكريتور مع هاد لو تيرم بوحدو، ونتعاملوا مع هاد لو تيرم بوحدو. بالنسبه لهاد لو تيرم من كنلاحظوا فيه كنلقاو باننا كنذكروا كنحاولوا نديروا ديك لا ميثود ديال يعني نحذفوا اون فا اليميني لو راديكال او دينوميناتور، يعني نحذفوا لو راديكال من هنا. وهنا نفس الشيء كيفاش غادي نتصرفوا هنا. بون غادي فوالا
نحاولوا نحذفوا لو راديكال. Donc on va multiplier par 3 plus racine de 5, يعني le conjugué de 3 moins racine de 5. Voilà, احنا كتبناها. On va toujours multiplier par même nombre, hein. moins ici كيفاش يمكن لنا نتصرفوا هنا؟ نفس الشيء كما شفنا في الفيديو اللي قبل. سواء غادي نفكروا نحذفوا لو راديكال نهائيا، سواء نصغروا هذا لو نومبر اللي تحت لو راديكال. بيان سور ما غاديش نقدروا نحذفوا لو راديكال باسكو 20 سي با ان كاري بارفي، يعني ما فيش ما نقدروش نكتبوه سو فورم دان كاري. دونك غادي نحاولوا نصغروا هذا لو نومبر هذا بديكومبوزيسيون، يعني بالتفكيك لواحد لو نومبر كاري با parfait, hein. On va décomposer en un carré parfait multiplié par un entier. شنو هو هذا لو كاري بارفي اللي غادي نستعملوه في 20؟ بيان سور غادي يكون هو لو 4 fois 5. Donc on va écrire racine carrée de 20 sous forme de 4 fois 5. وهذه لا ميثود شفناها في الفيديو اللي قبل. Bon, d'abord on va simplifier, on obtient donc le premier terme هو هذا. غادي عطينا يعني identité remarquable 3 au carré moins racine de 5 au carré. الفوق ما كنتكلموش عليه حتى نشوفوا من بعد تنبسطوا ليدي ديالنا، الفكره ديالنا نديروها. ici on décompose le radical. غادي نوزعوا بيان سور باستعمال واحد لا ريغل ديال شفناها ديال لي راسين، يعني ممكن نكتبوا لا راسين دو 4 multiplié par racine de 5. Donc racine de 4 c'est 2. Déjà شفنا هذا الشيء هذا، تجاوزت هذه المراحل، هذه لي زيتاب هذه درتها مباشره. Donc après simplification 3 au carré c'est 9 et racine de 5 c'est 5 au carré. Donc نحصلوا على l'écriture هذه ما فيهاش حتى شي شونجمون. 9 moins 5 c'est 4. Voilà. دونك باقي ما بانش لي، ما نساوش الاخر لو بوت ديالنا ولا لوبجيكتيف ديالنا هو نحصلوا على واحد لو نومبر اونتيي. ملاحظه هنا واحد لا رومارك، on peut simplifier par 8, par 4 pardon, parce que 8 sous forme de 2 s'écrit sous forme de 2 multiplié par 4. Donc on va simplifier par 4 et on obtient 2 fois 3 plus racine de 5. فيمشي هذا le trait parce que après la simplification غتبقى لينا هنا le 1. Donc un nombre sur 1 يعني كيبقى داك le nombre sans fraction، يعني بلا داك le trait داك الخط ديال les fractions. On va éliminer les parenthèses bien sûr avec en utilisant la règle de distributivité 2 fois 3 et 2 fois racine de 5 et on obtient 2 fois 3 c'est 6, 2 fois racine de 5 c'est 2 racine de 5 moins bien sûr 2 racine de 5. Donc on a 3 termes. Donc on va calculer bien sûr كتلاحظوا هنايا واحد la remarque, on a 2 termes opposés يعني متقابلين، عندنا 2 racines de 5 et moins 2 racines de 5. Le résultat ديالهم غتكون هو le nombre 0. Donc 6 plus 0 et on obtient 6. Donc ici c'est un nombre entier. Et voilà كنكونوا جاوبنا على الكيستيون ديالنا parce que 6 c'est un entier. Donc D l'écriture ديالنا اللي كانت عندنا في الاول كتلاحظوا كتبان معقده الا بغينا نقولوا شويه، ولكن في الاخير ما هي الا le nombre 6. Voilà et la science est terminée et merci.